ويتات فلتيخا ماي عالم مكرا كنقرك عيدلن بعين كايو إيخا حيلخا آمينة ناباخا إسقا عبرت عنيخا عبني مسننا منالوني يسوس منالوني بزي كافا زلقفن تصنعن بسم أبن والدن منفس قدسن حدا أملاخ أمين እግዚአብሔር أملاخنا سلد فتركنا ناب كرسنا سلد صواحخنا ببعينتو جهودون صور ردية سلد هابكنا بزا ليت زيا حليخان كسابوان زيا سلد وصحخنا نمسجنك لنا وقويتا بزا معالت زيا خحزنكا خاب زخيل كل حليخا تعبي حياونت كان محرت كان نعاخاب زحقو صبو قبر ترهاي كمن ركب تبرنا منتي ناي فقر ودخا مدحنينا يسوس كروسوس تروفات ناي تاد ودخا دنقل مريم صلتن ناي حلوتنا خلو ملاختيا مالدنتن سقاها زلبسي زل عالم وقالكا بمهارنا صلوت دقمنا نبخا نقرب لنا وناب سماي تنبر سمكاي مسجن من سخات تنسى فقط كاب سماي كم زخني كمون أمدري يخون مقبعلتنا لو مهبنا زبدلنا كاغرب لنا نحنا أول زبدلنا يقرأ من نبل أفتنا يتأتونا كاكفو أدحننا كمي من قصن حيل كورن نزل عالم نتكا يامين سلام نعخي ومريم تسقاز ملآكي زيابير مساخيو مكابا نسي استبارك في مايكروسوفت استبارخيو وقدست مريم أدى أملا لمن الله نحانا نهاتان نحجين بجيزي موتنان أمين كاب مزمور داويد حمسان حدن وأملاخ مأنتي زل عالموي محرت كايلكا يقرب للي مأنتي عبير حرح كايلكا أبساي دمسد كاب أبساي أتبكا حسبني أتريني كاب حتياتي ون أتريني أني أبساي فلت ألخو حتياتي ون كل جزي أبكي ميو أني نعخا نبين خاطر يبدلكم أبكي مخاون أكي قبركم الذي يختفردني حق خايخا أنت قطع خانون كنوع اللخا نسخا كان عنان حق مخات فتو طباب مهارني وعملا روي لبي فتر اللي كنوع منفسكا عوشتي حدث كاب قدسكا يتدربيني قدوس منفسكا ون أي تقدفني حقوس مدحنكا ملسلي فتيخ إزازكا تقفني شعو من قدخا نحاتان كمهرميم نساتهم دما نبخاكم اللسيوم وأملاخ مدحاني كابعدا دايما نقفني كنوع خنزخون كخا بإللتا خبسريه قويتاي مسغانا خاخ نقرز
ክእለት ዘረባ ሃበኒ ስብሃት ንኣብን ንወልድን ንመንፈስ ቅዱስን ይኹን ጥንቲ ከም ዝነበረ ሕጂ ከዓ ንወትሩ ንዘለዓለም ዓለም ኣሜን። ካብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 4 ካብ 1 ክሳብ 3 ብድሕሪ እዚ ምስ ኢየሱስ ዲያብሎስ ክፍተን ናብ በረኻ ወሰዶ 40 መዓልትን 40 ለይትን ጾመ። ሽዑ ጠመየ እቲ ፈታኒ ድማ መጺኡ ወዲ እግዚኣብሔር እንተኮንካ ስዘን ኣማንን ጌራ ይኹና በልበሎ። ኢየሱስ ግና ሰብ ካብ ኣፍ ኣምላኽ ብዝወፅእ ኩሉ ቃል ዳ እምበር ብእንጌራ ጥራይ ኣይነብርን እዩ ዝብል ጽሑፍ ኣሎ ኢሉ መለሰሉ። خبركم أحواتن أحاتن እግዚአብሔር ኣምላኽና ሎሚ እውን ካብዚ 40 ጾምን ጾም መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ኣብነት ብምኽታል እቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ቅድሚቲ ፈታኒ ዝረኣዮ ትብዓት ነፍሲ ወከፍና ኣብነት ትምህርትና እዩ። ስለዚ በዚ ግዜ እዚ ፍላይ በዚ 40 ጾም እዚ ምስቲ ፈታኒ ናይ ዝዓለም እዚ ዝተፈላለየ ሓጥያት ዝፍትነልና ኣብ ዝሓመት ጾም እዚ ምስኡ ክንቃለስ ንዕደም ነዚ ከዓ ብጸሎትን ጾምን ናይ ሰናይ ተግባራትን ክንስዕሮ ንዕደም እምበኣር እቲ ስጋ ዝለበሰ ወዲ ኣምላኽ ኢየሱስ ንዓና ብዝገበሮ ዓብዪ ትሕትና ርሕራሕን ንሕና ሓጥኣን ደቂ ሰባት መዓልታዊ ክንገጥሞ ዝነበረና ነገር ማለት ፈተና ባዕሉ ክትፃወሮ ክኢሉ ስለዚ ኣብ ክንዳና ንሓጢኣትና ነቲ ፈተናታት ክስዕር ተረኺቡ እምበኣር እቲ ካብ መጀመርታ ዝነበረ ዓብዪ መደብ ኣምላኽ ንደቂ ሰባት መላእኽትን ሓንቲ ክብርቲ መንግስቲ ኣምላኽ ንምፍጣር ዘጠቓለለ እዩ ዝነበረ። እግዚኣብሔር ከምቲ ኣብ ፍጥረት እንረኽቦ እምበኣር ኩሉ ምስ ፈጠረ ጽቡቕ እናበለ ይሰምዮ ነበረ። ስለዚ መደብ ኣምላኽ ኩሉ ጽቡቕ ነበረ። ደቂ ሰባት ግን ነዚ ብሓጢኣትና ክነፍርሶ ተረኸብና። ሓጢኣት ውድቀት መላእኽትን እቲ ሎሚ መዓልታዊ ኣንጻር ፈተናታት ሸይጣን ንገብሮ ቃልስን ኣካል ናይቲ መሰረታዊ መጀመርታ ዕላማ እግዚኣብሔር ኣምላኽ ኣይነበረን። እንተኾነ ግን ብሰንኪ ዘይግቡእ ኣጠቓቕማ ናጽነት ድሌትን መላእኽትን ደቂ ሰባትን ኩሉና ፍጡራት እዚ ክኸውን ሞት ክመጽእ ሓጢኣት ክመጽእ ክኢሉ ናጽነት መላእኽትን ደቂ ሰባትን ንኣምላኽ ብናጽነት ንኸፍቅርዎ ነፃ ድሌት ኣድላዩ ስለ ዝነበረ ብዙሓት መላእኽትን ብዙሓት ደቂ ሰባትን ካብኡ ክርሕቑ ገበሮም። ሎሚ እውን እግዚኣብሔር ንነፍሲ ወከፍና እታ ፀባብ መንገድን ገፋሕ መንገድን እዚአን እናበለ እዘን ክልተ መንገዲ ሂቡ ብናጽነት ሓዲአን ንኽንመርጽ ይዕድመና። እታ ፀባብ ናብ መንግስቲ ኣምላኽ እታ ገፋሕ ብዙሓት ክሓልፍዋ ከዓ ናብ ኩነኔ ዝመርሓ ምዃነን ይሕብረና። ነዚ ፈሊጥና ግን ንሕና እቲ ቅኑዕ መንገዲ ናብ ድሕነት ዘብጽሕ እቲ ገፊሕ ናብ ኩነኔ ዝወስድ ክንመርጽ ናይ ነፍሲ ወከፍና ምርጫ ይኸውን። ከም በዓል ቅዱስ ቶማስ ከምኡ እውን ቅዱስ ኣጎስጢኖስ ዝኣመሰሉ ናይ ስነ መለኮት ምሁራን ብዛዕባ እቲ ኣምላኽ ንመንግስቱ ዝነበሮ መበገሲ መደብ ዓሚቕ ርድኢትን ትምህርትን ይህቡና። ኣብቲ መደብ እቲ መላእኽቲ ንደቂ ሰባት ብብርሃን ኣስተንትኖን ኣቢሎም ናብ ፍጽምና ኣብ ዝገብርዎ ጉዕዞ ክሕግዙ
ተልእኾ ዕማን ከም ዝተዋህቦም ይኣምኑን ይምህሩን። ገለ መዘምራን መላእኽቲ ንምምሕዳር ዕማም ተዋሂብዎም ነቲ ስጋዊ ዓለም ምስ ፍቓድ ኣምላኽ ተሰማሚዖም ይመርሑ ነበሩ። ውፅኢት ውድቀት መላእኽትን ሓጢኣት ኣዳምን ሔዋንን ውፅኢቱ ሎሚ ብሓጢኣት ዝመልአት ዓለም ኮይና ትርከብ። خبركم أحواتن حاتن أبزي قدوس وقتي عبيد بقار ترى ملاختنا جانتن مفلات أقداسي يخون نايلو مقال أملاخ نتفتات إتي أزيو حيالن زودق ملآخ سيطان أتوكرنا خنستنتن عدمنا مجمرتا تشكامي برهان تباهلو زمن برين توفيت كم زحبرو ካብቶም ዝለዓሉ መላእኽቲ ዝነበረ ቅዱስ ቶማስ አኩይነስ ከም ዝበሎ ውድቀት ሸይጣን ካብ ትዕቢት ዝመፀ እዩ ይብል። ስለዚ ንሕና ሎሚ ካብዚ ክንመሃሮ ዘለና እምበኣር ውድቀት ካብ ዘይ ምእዛዝ ካብ ኣነነት ካብ ትዕቢት ከም ዝመፅእ ክንመሃር ንርእሱ ሸይጣን ንርእሱ ኣምላኽ ክኸውን كم دليتو خفترن كم محدرن نأملاخ كجلجل نأملاك كإززن أبيهم زي يسوس سيطانن ملوء بملوء تفلت وطنبر حكي كون النت نتي أبرخاز قبر وركب مدرخ فترن عميق ترقم زوسخلوني نبرين أبزرك بزي يسوس نرسو خفتن بمفقات ناي موداتا سعر السيطان أبزي جمر زعوت زي أبتزل على ترزو أبسقعين موتن تنسعين يسوس بتصح نبرين يسوس لنفس وكف فتنا بمنصاك نديابلوس كم يجيركا خمت تسعرو زرقت رح زي كونين بعوات أم مسكال نفتنا نممكاز زدل تسقان دك سبات حيلي يهبهم لذي أبزي أربعة صوم إذن بقار لومي أبهي واتنا زكاة منا فتناتات كنستمتنو يدلين سيطان حيالن لعلن بالحزة اللون وكوان تخوني بتسقى أملاكن متاركتي يقولون لومي نحنا مرسنا مس كريستوس بمواهات نتسيطان لاي حالن فتناتات كنقاوم نخئل عوات هبلع الفتنا بناي جزار اسنا حيلنا زي كونات بتخرستوس نابو زملسو بنتسا زقربو تسكايو لذي انبقار كويتانا يس كريستوس نتي شيطان وين تفتاني ودك زي عبير انت خوينكاس زن أأمان نجيرا يخونا مسولو سب كاب أفن أملاخن بزواتس كل قال دا أمبر بإنجرات راي أين برنيو زبط صحفالو إلي زمالسلو لموين نفس وكفنا بإنجرا بماي تراي زي كوني انتاي دا بقال أملاخ كنبر زي عبير أملاخ يحتنا بعلو بيتانا يسكرسوس مجمريا صدقون منقستون دليو كالوي كله كوهابكم إلونا إيو لذي صدقون منقستون كندلي صدقون منقستون كا بصمن صلوتن سناي تقبراتن يزركب مسز خيط كا بحكي أوكيد ما أملاح بفرلاي بزي ناي صوم يزي نتي مسكال كريستوس حمامات كريستوس منا ذكرنا نحنا نفس وكفنا لموين مس እግዚአብሔር أملاخنا حرقي حقኛ حرقي بمقبار محرتو بملمان حقኛታት تنسو موتن صلاتن سناي تبراتن كله فتناتات نسكنا حتى نسكنا
نان حنيفان زخرف الحياة سكنتان حيلات سكنتان مسكنات يكون يعني أخذنا كله كنا سحنا سنا يسكن كنا سحنا سنا خلنا كنا صغار خان ما غلبنا رسني خل أنت خان زنبرة حتى خا موترو نزل من يابير كل كان أمثل خل ويتعد فلت إخا ناي عالم مكرا كنقرك عيدلن بعين كايو إخا حيلخا آمينة نابخا إصقا عبرت عنيخا عبني مسننا من علوني يسوس من علوني بزي كافا زلقفن تصنعن أي نفسي صلائي سيطان كفرحني أسنانو قيسو ولا انت متني نسخات بلس عبايت نبب حيلخا قالوني الشيطان زبار من علوني يسوس من علوني بزي كاخا زدقفن تتصنعن